محمد الأمين يكون مبرات عمره سيهونه هيا مستامت خديجة الكبرى الله داروت يرقايت وحرايس يتم بيت بيالك سنتن سوا الله خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى ورجوا خير الورى يا شمس الرسالة نجبون اندهون وارقوا يا لنا تابات يتيمان فأوا بلو اندالوت دقفت قنارقو بياسادقوت تاماي قال أكباري سيهون وايتاوت لاقبها لك يا ابن عبد الله خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد ولا جوا ولا جوا خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد ولا جوا ولا جوا خير الورى يا شمس الرسالة على يجبوت هبتنا نبرت تاماي بيهونو نو يا سوددوت سو تاماي كونه وند بيهون سيت فلاقيو يبزا لا يطام تدرت عايشه لا وخاين نو قول الله خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة ሲወርቅ ሲነሳ ስንት ሹማምንት አፈልጎ እንዳላጣትን እጅግ ባላባት እኔም ቢብላ ስኖር ያን ሁላ ወራት ሙሐመድን ስታይ ወሰነች ማግባት አስለመና ያው ማሸምገላ خير الورى يا شمس الرسالة واي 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 خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد ሲወርቅ ሲነሳ ስንት ሹማምንት አፈልጎ እንዳላጣትን እጅግ ባላባት እኔም ቢብላ ስኖር ያን ሁላ ወራት ሙሐመድን ስታይ ወሰነች ማግባት አስለመና ያው ማሸምገላ خير الورى يا شمس الرسالة واي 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 خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى يا شمس الرسالة ታማኝ የሰው ንብረት ያልነኩ ቅንጣት ወጣቱ ነው እንኳን ባፍለኝነት አይተውም አያውቁን አጅነብይ ሴት ያሰበችውን አገባችወት ይዛ ሄደች ሸልማሽ በልበላ خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة يا ታላቁን ታላቅ የዓለሙ መብራት አጎቷን ወረቃን ላከችበት ሰዎችን ቢጥሩ ሊያፋርሱባት
ፍርዱ ተቀድሞ ሳቢቅ ሆኖላት የልጅነትን አደረጋት መውላ ኸይረል ወራ የሸምስ ሪሳላ رضي الله عنها خديجة ونجي بالتدار يا بيت ما بيتي يا سدست لزوجي يا أمه والناتي فاطمة أنا زينب أم كلثوم صوست يا رقية يا قاسم يا عبد الله خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى حبيبي الله خير الورى يا شمس الرسالة عجبا هيوتي على تدار كوسونا ومريتي ያውም ጀነት አገር ሁሉም ወላበት አደም ብቸኝነት ቢያስጠላበት ሐዋም ቢያገቡ ነው ያማረበት ተሞሸሩ በጀነቱ ጫጉላ ኸይር ወራ ያ ሸምስ ሪሳላ اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى بشربة تسرتا تأكل جنة ينور قميص لبسا بنور مكنة تزوج سلوات خلق حوا مستي محروم بنبي لا يورد صلوات بلجه لجتها رسول الله خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة أنا أنبياء مرسلون نقص شمامنت يا لا قبائل لما وطأت زاونت بركة يلوم يا لا تهوتي ما أقبات مولد إنجي نسل ما بركت صالح لجوج يالهونو تلالا خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة ونجب መዋደር ነው እንጂ አለመካዳት ጭፈራና ድግስና አይሆንም ትድረት ሽርሽር ዙረት ቪዲዮ መነሳት ኢስራፍ ማባከን ነው ጊዜና ንብረት ይጠብቀን ያ ረቢ ያ መውላ ኸይር ወራ ያ ሸምስ ሪሳላ اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة ونجبا መዋደር ነው እንጂ አለመካዳት ጭፈራና ድግስና አይሆንም ትድረት ሽርሽር ዙረት ቪዲዮ መነሳት ኢስራፍ ማባከን ነው ጊዜና ንብረት ይጠብቀን ያ ረቢ ያ መውላ ኸይር ወራ ያ ሸምስ ሪሳላ اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة واي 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 خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة يا ሴት ልጅ ቤተሰብ ተው አላህን ፍሩ ኢማን ያለው አማች ሲመጣ ለይዳሩ ምክንያትም አታብዙን መላት ተደርደሩ አላህ ለሚወደው ለኸይር መከሩ ለተዳሯን አትኑ ሰንካላ ኸይር ወራ ያ ሸምስ ሪሳላ اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة اللهم صل على محمد خير الورى خير الورى خير الورى يا شمس الرسالة ሴት
የሴት ልጅ ናቸዋን ባል መምረጥ ሱና ነው በታላላቆቹ የተለመደ ነው ላኪን ሰው ሲበከል መልካሙ ነውር ነው ዝሙት ስልጣኔ ኒካህ ኩነኔ ነው ያለንበት ዘመን በጣም አሳዛኝ ነው ዱንያ አልበከለችው ደህነኛው ሰው ማነው ሐራም ትቶ ሐላል የሚበላ ኸይር ወራ የሸምስ ሪሳላ اللهم صل على محمد ኸይር ወራ ኸይር ወራ የሸምስ ሪሳላ اللهم صل على محمد ኸይር ወራ የሸምስ ሪሳላ ናጀብ ለጨዋ ሰው መስጠት የተለመደ ነው ዑመር ለምነዋል ሐፍሷን አግባት ብለው ሹዓይብም ለሙሳ ያው መልል ብለው አድረዋል ደግሰው ቁርአኑ እንደሚለው ሱረቱል አንቢያ ከፍተህ አስተውለው ዒልም ቀራናት ትሁን ቀውላላ ኸይር ወራ የሸምስ ሪሳላ اللهم صل على محمد አስመሳዎች ሙናፊቆች አሉ በውሸት ሞግተው ሰው ያሳምናሉ ለሴት ልጅ ጠበቃ ወኪል ነን ይላሉ በሴት ልጅ ከለላ ጥቅም ያሳዳሉ አግብታም ከሆነ ከባል ያፋታሉ የህዝብ ሚስት ሊያረጓት ዘልዛላ ኸይር ወራ የሸምስ ሪሳላ اللهم صل على محمد ኸይር ወራ ሙስሊም ወሙስሊማት ስሙ ወንድ ሴት ግዴታ እኮ አይደለም አራት ማግባት ማሟላት ካልቻለ ብትሆንም አንዲት በሱረቱ ኒሳ በምዕራፍ 4 የተፈቀደበትን አለው ምክንያት ከሚስቱ ልጅ ሲያጣ ስትመህንበት ዲቃላ እንዳይወልድ ሰርቆ በዝሙት ልጅ ፍለጋ ሚስት ያገባል ሌላ ኸይር ወራ የሸምስ ሪሳላ يبيحوا المحظور عند علوت نعقمو كفقد قال استقرات قرآن مفقدو بمست لاي مست مسلوك تاياچو كونني هاتيات حقاوي بالمهون كهونا تفات يمسلال لزموتو قنا مستت لجال حبات سيولر ديقالا خير وارا يا شمس الرسالة اللهم صل على محمد የሴት ልጅ ቤተሰብ ምንድን ትላላችሁ ኒካ ረግጣ ስትሄድ ምን ዝም አረጋችሁ አይበጅም ተይ ልጄን አለማለታችሁ ፈጣሪ ማትፈሩ ምን ጉደኛ ናችሁ እስላምን ስትሉን አለማፈራችሁ ታዛቢ ያለ ፊል መላኢል አዕላ ኸይር ወራ ያ ሸምስ ሪሳላ اللهم صل على محمد